عسلامة اللوخن خزيانا حبيو بخلقتن ختا من خرزة قوبيتن تونيتا. طبعا خلقتن اديو برشتيلا سبب تبقخ مبني عمن انتينا بخايا قو شقلاوة قدها قيلا دخي هالزري قاني وتكبري قاني قدن يومان بريخة يومانة مولادة مارن إيشا عمشيخة ففوشن منن. ودختي يطيتونها داخلين قو شقلاوة خمطينا بيتت كل فتت ميقرتا برناديت أزخ تفقخ بيه قد حقيلا دخي هالزريقاني بدنا يومان بريخو بسيمة. هلا أهلاً. من كارين دخيت أخبارك دخم بريخة تشتف خادوشة هايتون بسيمة. وهدي قم قبليلا مشينا كي تشكر خلا كل من رابطة برناديت ورابطة كارين قبيتت قم قبليلا مشينا هايتون رابا بسيمة دنا يومان بسيمة وبريخة ها قلنا ندخينا أجواء أوخن دخيتون هالزرقان أوخن قدنا يومانا قميتا مشينا تيتن رشترونتين اختوخن وقناتوخن هاي تبسم ترابا وبصيخوتي ان شاء الله نجاح أجمعين. وتكاويتن أجمعين إن شاء الله. بابا وبرونا وروحت قدشة قميتا ايد بريخة هاوي الكل مشي حيتوتا الكل سوريتوتا انقو داخلينا وانقو خارجينا بخير تعالى هويت دمارا برخت هويرش كلو ناشي ادي اخني جانا مع دورة وقاتت هويت دمارا إيشون شيحة قاودني ما تقريلي بسيمة ستوى يعني هم زيني تين المطرب مش إيدا بركاشة بش باسم بش يعني جو ملايم كاوقات إيدا اي دوات هي بركات انا اكيد مطرة قميتا إيدا أو دخوا قبيتا واتجيتو خود زم خو الغداد كلو خزمو كسيالي كلو زميوا أتيو بغداد يتو خوا ما تاوي وانا بغداد يعني قبصي خوتها وخوا هي كل بغداد يتو خوا مو يوديتونو مغداد انها قيتلن بالتفاصيل ماني جامي ومن نوخن أخني توالي عمي قاوت يعني غير منطقي من مصيب آتي وأمتاتي ويالي من حروقة آتي و اتوناش ناش مخارزاتي وتزم خو الغدادي هي إذا يعني خا ناشق مجامع له الغدادي وحبه تشاو القغدادي هي لازم أخنيش جو بسيمو تا قادخلا ما هم دي تايو بسيمة بغدادي قميت نص خباتش نص خوا كليش معذر خوا زكيات التنورة ودخوا هي كل من دي ما تاوي ولا يعني معذر خاص خوالي بري وكله يهزري ومو ضالة وكل شيء خليتونو مو ضالة ايه ايه انا مديان بسيمة ود ايدت قماية بالفعل ايه قميتا ايتا او اهم شيء رازلي اكيد سلوطة اهم شيء لقى كل من دي هي اجر ناشا لا ازل قاتل ايدا استقبال هويت دمارن اوت ما او دخ بيتا احتفال يعني ليو بسخته ليو بسمته هي ليه قميتا ورابط ايمانه اولا قاود رازي استقبالت هويت دمارن اودخ وكل لطامة تهنية كودي بغدادي قاود بلايتد ايتا وحوشد ايتا بسمتيلا هي دوسي كل بالفعل. نشقي غدادي إيه بسيخوتا هي بالفعل خا اجواء ياوي رابا بسيمة وكلنا شو خزمانة بتخزيتو نش قويتا خمدي رابا ياو بسيمة وطيمانة كارين اتي هاقي لن موتلخ تخرونيات اليومانة ايدا من مثلا سوروتخ والله بسمتها قال لك يعني قسورتها مش بسمتها شو من أتى الآن حتى يمكن أجواء قال لك مغيرو. من كل من ديم غير تغيير قلق بريلي ناشد شقلاوة خمسة، يعني بيجن قصلو كله على ما بلطلو يزلون خارجنا نزلوا أنكاوا. قاميتا بش ناشئت ولا خبش بالسمتا بصراحة، راز قاميتا بالسيميوة وراز قلق رابا أو ديوالو 3 ساعات تقريبا طاول وخبس سمتا واتخا. وبلطخوة يعني تطلع قاعد تخرن قاعد زرتا وانا بلطخوة من ايتا ساعة تقريبا الساعة 3 ورازي قاميتا لوا، وساعة 8 وأسرة قاميتا ساعة 3 مشاري. شاري وأتخا متأخر. ساعة 3 ليلة غير كم ليل ديال ف بلطخو من رازي مش خازخو كل دنيا وش اخورتا بشتا تلقنا خلوة اخي، يعني اورخو براز تمدي لها بلطخو خازخو تلقيلي امرخو ليت ايدا، يعني لك شعرك ايدا قلت تلقى لنا. تلقى لها. قاميتا ايه، وحتى قبلاتا ازخ وقبيتا تلتو سيارات نقصانة ونناش السيارات توالو بالسنتا بصراحة، يعني قلق ايه. أنا بالنسبة لتلقى هو قيلخ إنه أنا شي مهبن تلقاها ويومانت إدوات. أكيد. أي شي تأتوى تلقى؟ هل أتا يعني تلقاني قلق ليه وتي، يعني صراحة فلا تشدخ شتقش، يعني ليش عرين قلق قاوت تلقى لتوا وأتخ، يعني جو قلق مغير قلق اختلاف بريل الجو. إن شاء الله طلبغ من آلهة، إن شاء الله هاوي أجواء تلقاني هاوي. إن شاء الله بخير تعلم بالفعل جاء رابا يا بسيمة من تلقى مخرمزت أصلا كريسماسي تلقاها. أكيد إيه. بالنسبة قا أي شيء أو أن شنتينا هدي، يعني مثلا دخي هزريتون قانو خنق أدوات دخي ديتون احتفال. هي من أخني يعني أكيد، يعني لازم أول شيء حاضر كليتشا كليتشا ترشا باتا قمد إيدا قد كدو خدو بغدادي أخني وغباخ أخوني كتيا خالتي كتيا بيناتا قلا قاي. يعني هريت لخن جمعيات. أكيد زمغ بغدادي بالسمتة لا، فيعني اخني عوائل بغداد اخني وبي اخوني كل بغداد كاوخ كل كرتة دائما، يعني قتلك شوق بغداد واتد ايدادا بد، يعني قاعدين بغداد هاوية لك كنا شوق جانو هاوي، يعني اكيد بالسمتة لأن بغداد هاكو ايتا واتا. زين مثلا اكيد قد جاميتون مو ضالة، اكيد عجينة خليه خدشة، يعني يديتون رابع. اقل شيء 8 كيلوات 7 كيلوات. ما شاء الله، بس ميدا توخن فماني انا خش من خلتو ايني لاختي هزرالة عجينة لانه اين الى دختيم يوم دي اساسي تت كليتشه. هديختن لخ دخ قسميتن شو لبينوخن قد جاميتون. اكيد مامي كليشة اكيد، يعني عجينة محضر عليه. بينو بقرنو الى شت لبي دخلتو يعني. اكيد بيدك على شالة اكيد. لا هربيدي يقول. لا مقوي لخ. بس انت. مامي كليشة كودالك محضر عليه بصراحة، يعني متهي. شهيري اكيد 8 كيلو. يعني اكيد شهويلي قالت اتا حاليا اتن جماعة كودي كيلو كيلو وين قالت عجانة، بس مامي ابد لك عازب لك هبه ايداتا ليش لا يجي قاتا لتطمع. بالفعل. اكيد، فايك ليش شالي وبقى خونش قصة خطيه ايش يعني ما بشلالو واخنش محضر خم ايداتو وتخرج برمخ منو خمسة خمسة. فجل جلدي. اكيد ايه، كنت خم خم ديكا وتخم ما تبال خم ايداتا ايه. على مقيلو خن زمدنا يمانا بريخة اكيد كنت عائلة يا ويلا خطقصة بالنسبة قا إخلانة تي هزري له اختوخن ويل طقس دي دوخن وين ان إخلانة تي هزريتنا بنا يمانا بسيمة. قميتا يعني من دائما كل شنويدي وخ باتشا معذرة وخ من دا أنا معذرة يوم كل من دي، بس خيمة قمت يعني إيدا من بلطن من جميدة بشري معذرة نور كل من دي قاتو كودانو نحشيانو خيطانو متونو اتي مرجلا هذا مرقلت ربطة متونو برايه سيبايق متونا ومتونو من قدمتا من أتيان من رازي ومتونو رجنورا وهل جماعة خضر يعني كازيالي خضري بيبل بوبل يعني خزماني إيدا بريخاني كودا بغدادي كازو بيت عمو كازو بيت خزماني. وين هري النورة؟ عيدانية كودخو خرطخ كاتك زمغ لغدادك ما توخ صفرة مادة مادة لاوي ليلة يعني بطوخ وباتشا قال قاي ميوان يعني باتشا بالخدان قد لا يوغي خيلو. يعني بس انت لا دائما كنا نجمع بغداد كنت يا خاتم وخد براتي خد من عنكا وكنت يا بروني كاتي يعني كل جمع لغدادي سيحة أخوني كا سيحة خاتي كويا كلنا نجمع لغدادي وبيطبخ. زين بالنسبة لإخلانة ما إخلانة خينة محضريتون مثلا مديانة خلية إخلانة خينة يوم تري وطلعت إيدا. إخلاني كود كوبيق مع ضريخ ويوم تري دائما كود خلية دولما. ها يعني باتشا ودولمة، يعني اكلات دسم يوم قما يفتري. إيه، دولمة كوديخ. إيه، إتن عاجب له قنصوي قاود، يعني ديك بقنصوخ. يابسة محكمة غير. هي فاصوليا. مرقة فاصوليا يابسة بالزودة وقازة ويا على شيشة ويا أنا معضرة من قميتها بتخلو باش لخلو دم بغداد هذا. هاقي آتي هي رتلقو مندي قو إكلة بشي هي رتلة بشي تطبيو. البت كل شو لبغداد كو دخلي. أنا هالمغاية كدا يعني هرمنا منو يعني دائما مثلا مرات بريا مثلا قرزن صاوق خمندي أنا قنصواني قل آي ده هي دقق وخمشو لخد يعني جماعة كابيل خطار مندي، ف يعني دائما أنت سنديانة يعني هردا بدها هي منا منو لكن لك شوقنا مامي، ويعني هر منا منو يعني هلا مبيون انه خالته برنادت عيني للشيف اتي مساعد اكيد شيفي. اكيد خا قاعد بالعكس كيفاش عرفتي يعني قبيتي كنا شو يعني مخها وقم ايداتو شو البالخ اكيد بس ما ايدات توخن. مدي رايخن ازخ المطبخ اخلخ خمندي شاتخ مضاله. تفضل. طبعا احنا كمت يازخ ارخوتا جبت ناس معينين او ضيوف جديدة قد مطبخ يهاق خلي خلانا، بس اجا تود لان خمندي مختلف بيخ حكيتن اللي تأنا مديانتي ودت لنا شولت ايدا شافيرتي توتي. اولا بصراحة انا شو بديلي قاوت كوب شمان كتاوة الكوب كتبنا الشمانة خنشة مخ كمري ايزي لبل الخمندي فكري قما خرس ملودان بشرا لقو خرس ما بيادا. بشرا لقو بندي اي فكرة رسم اصلا يعني بصراحة ايا يعني قمياوي لقاتي فكرة اخوني قمياوي لقاتي اي فكرة اخوني امر قما لق مجربت اي فكرة هاوي لقتخا ودت مندي جو بيت جو خا ادي يعني خمندي هاوي لق شو لجانا خاوي شو لخ هاوي دهوي يعني يعني مخكمري بجانا خسيطر أودت رجانا خمندي هاوي لخم إيداتخ يدت ماتو بالختي. أنا جمشريلي والله بصراحة مشريلي مكش لي قاوت كوب أول كوب. لخ إنه من مواقع يعني دخي. بصراحة توا بلطي وقاتي مواقع من جماعة جنوب قلك كودي أنا من ديان شماني كتوي مسرقينا قلت كوبينا شماني كتوي مزبني. فأني بصراحة أول كرتب أول خاشمة ودلي مزبنة أول خاشمة طلبية وقمودنا كلهم بقروا كلهم يلبلوا يعني أمريكي كبخ شماني كبخ يعني اخنش كبخ خمدي ايده بالسمتل يعني خمدي ايده لد ايده شو ايده اللي بش يعني مقدري لنا الشلي ومخ طابعه هاوية إتن طابعه قول شو كازة رسم طبعا كودت او من ديان التغ مشكلة عادي بس اني رسمه ايد يعني ايه رسمه ايدينا ايه صح. ودخ لبلخ رسمت او رسم بصراحة أنا يعني ليبي يخخ جاي ليبي أدي أو دن بجاني كلها رسم أنني إن كبيل توازن كبيل يعني مثلا مخكمري توازن من دي أنا هل دي أنا أتخ كبيلة. فأنا ما كنت شقنا من الرسمة من التليفون أو يعني آيباد من دي من موبايل قرسمنا شقلنا قرسمنا وبعدين طبعا لخ قاوت كربون طبعا كدنا كربون. وبعدين كازن رشة قدنا ألوان خاصة هنا تحضيرية قاتت زجاجي. حلو. ايه وانا معدات اخي هرياوي موجود وايتن من جو بازار شوقان اربل وشقلا ولا لت من داني اديا من داني الوان طبعا جو صفحة وتي مخكمري بشتي وين منو كل كرتم من ابن انك طلبا منو اني يعني نصائح تجاويلي وكتاويلي كمري انا درمان انا بشطنه انا الوان بشطنه من داني الواني بشتينا يعني مادة بشواشي ناش معين للتواصل. ايه تواصل كده من صفحات اكيد ايه بيتشاد ايتسن قاوت بغداد وقاوت كرك وكل من ديانك شقه منو انا خاتنا اكيد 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 انا تازوتوان ايه انا والتوان قشلت ايدن اكيد طبعا ودلي خا قجانا اول خا ودلي خا قجانا ناشي كل قم خازي ما كشن انا يعني السوشيال ميديا طبعا قالك اتي كاوت مساعدة كل من ناش كاوت بالضبط ما كش لي السلطة دي كل امري واو ما زوين يعني انا قم دام يعني من امازون من او من دي متيتو من زبنتو من لا صراحة انا مجاني كدنو طبعا بس اي رسمه تقريبا خا 8 9 فناجين يزيدنا سيتات كله نفس الرسمة كله نفس اديا هاوي ايه صح. طبعا انه رسم رابه لشافيرا بس مبيونه لانه اتي ورثت او من دي من شخص معين. يعني عائلتوخن ايتن موضوع فن ورسم اتخم ديانة؟ اكيد طبعا، اتن موضوع اخني وراثه لدينا بصراحه، وراثه لاخني محس بابي، يعني الام حاسه اللي محاسه متاد كل علما. أوا قاوت ورشة بالخوا جو ورشة مدرسة كاويس جو شقلاوة، أو فنان يوا فنو يوا اتوالي تحنيط أو دوا تحنيط حيوانات أو دوا نقل الخشب أو دوا قاوت الطين الصناعي أو دوا بجانو الطينة، يعني بجانو أو دوالي من دماتي ومن باختساتا وعالك والو تبوالي داري وقاوت تونة، وأنا من دياني بايش والطين كمليقات السيراميك بايش ويا وشوا، فأني شولان أو دوالو أو أخني شخازخو منو حتى أو ديوا السيراميك من نشا وغار او ديوا كل بغدادي او ديوا خمندي بالسيما او ديوا انا وخاتيش بصراحه من دنا من دياني قالك يعني اديو دخو منو اذا منا منو هاي بشوق واختنيش بلخغ منو. فانا ايه يعني اتوالي ايدا قدي موندي، بس لتوالي فكره انه انا خيمه هاويلي خشوله خاص قالي. ايه، فاي مندي بس بريلي قشوله خاص قالي يعني بصراحه ايه. من هقيلة خلت محسية بابخ وانه دخوني بالخوا يهزروا مديانة كما تيلي بقارة انه بقرانا خلتو من دنا مديانة هزروا لي هزروا خمندي قا كريسماس قا اجواء ادوات. اما مجانو معلمة، بس اذا اتوالي من فن كل مندي فن ورشة اتوالي. أون مدير ورشة، حتى أنا خزيت أنا من ديان متوغخة كله بداية جانو يدولو. شابيرة. كله أني سوسياتا من التختة أحلو يدولي، وتوالن أني براي متوي تحنيت حيوانات، أنواع حيوانات ماتي وقاتو تحنيت أو دوالو، حتى خوي تحني ويديلي سمك متيلو قاتو طلب من جامعة دبة. اوكي، واو. قام ودلقاتو. واو. تحنيت طلاب الجامعة من أربعين متيلو ألا خاقة برايتو القما ودلقاتو. أو يعني أول يعني مندي وراثة وعائلة قرية للدوام. أو قريوالي. أو بجانو قريوالي، هم وزراعة كل مندي ويوا، هم قافن كل مندي توالي. إيد إيدو يعني حتى قدلت كسيات يعني دي تقولي تنزل كورتي تقول يعني كسياتا خلق زمداني داري له اني كسياتا قاوت صنارك دي ليلي قروي دي ليلي، يعني ما امر لك ذاتك دي ليلي كل من دي اي دي مخبا. ليه ما راني من دياني ايدو كل من دي ادوات يهزروا من دياني يعودوا تحضير من دي ادوات خشك لان خمع وند اني كل من الطين الصناعي كلها تخ فواكه، انواع فواكه اما ودو قماتولو قماعلو خشوت يعني اي طبيعي له اتخ قماتولو انواع واشكال فواكه بدوال قاود الطين الصناعي. وبس اني سيني تنبي ما إيه. طبعا قديم يلتوى يعني اتخا تزينة كريسمس قالك اتخا يعني مخكمري شجرة، وانا من ديان اتخا مخقمت كودي والو لتوى اتخا قميتا، فاني حازة ودي وخمندي يعني حازر اودي قاتت صفرة مزيني لقاوة وليان صفرة قميتش يعني مخكمري ملوى مخ اتلعان خمندي تقلك هاو رجق دادي وقلك هاوي لك تحفيات وما تحفيات انا من دياني، فاودا من ايداتي ما توالو بس حق التزيين. بس ميدات خل دوا شلتي في الاختراع بس دانيلا بس خشون هدي دانيلا ديرخ قلت هولو كملخ يعني كملخ لملو أديدة. تمام. دخت درن وتتلخ بسمتيلا بين هاقيتنا خدشة طالما شقلاوخ انه دخلت احتفال لخا قدنا يومان بريخة وكريسماس وإيدة مولادة مارن. احتفالات درش شاتا اولا ايدة بيالدا ورش الشاتا يعني مربوطين بغدادي. اكيد. رش كنت راز بالت من ايدا بالتغ من رازي زمغ الغدادي. هي. قويتا كلن كودخ يعني التبريكات من غدادي كله خزماني قو حوش ديتا كله يعني هل تقريبا نص ساعة على ما هذا يعني من غدادي تبريكان كاود من غدادي. خطا كنت كاز البيت جانو بيت جانو كنت خزماني زميل غدادي. لكازخ يعني حفلات بيبل بوبل لكازخ. أول مرة قاو بيت جانك زمخو كلن بغدادي جيتوخ. والحمد لله والشكر. حتى ساعات بيشتريت لها قال قايم طول يوخ. يعني هرب ايتا وبعدين يزيدون خزمانه واتخجمي ترى بالسمتيلة. إيه. زين قمايش نفست من ديوة؟ قمايش بش ناشد زمي قبيتا يتويوه خزمان بس زمي والغدادي. هي. أتتخلك هذه الغداد منيتن. نقصاننا أتا نقصاننا عن ما يعني هذا خزمان زمي الغدادي. قميت بش كله أنا عما خلتاتا وأمتاتا وكله زمي بغدادي خبي ترابا كلن يرتوخ بغدادي. قالك بس انتهى وياما. بس دان أنا أجواء دخي تخرت لي أنا مو ذكريات زريلة بيخ أن أتخا يومان بسيمة. طبعا قلق بالسمتاوة إيقاتا بغداد وخوا وبخالتاتي وبأمتاتا وبأمواتا حتى تي أمونا قاوت كركوك آتي وبيناتا بغدادي قلق يعني أجواء بالسيم هاي وكلن بغداد جم إخوانا يا الزور وخوخ يعني قلق زور خو من يالي بش زور تون يعني قدي وقت بس كتخرخ لا مخ مخكملي مخ خياله بالسمتاوة إيقاتا مغمرتا كل من ديت حلويات اتوقمتا اخني لا اني لتوانا نقطة حلويات ما تي حتى تمر ويش ما تي وتاني ويش توتي ويش انا كل ما توي والو غير وقت داني خليصة لما كمري فلتوابن يعني قالك وقتش هاو اخلق مغمر قمت من ديان اقرن ونوا من ديان يعني موفر لون ومخ اطلع عن كل من دي 24 ساعة تنقم ايداتا. بالضبط. ايه فطمة بش يا يوالي. ايه فمن قالت سمخخوا حتى يعني مثلا انات اين بطرت سينيو ويا واخني او معون متي والقبلقا اين بطرة بس امري لك حتى وقت الساعة 3 سرفيتا او زاخلت منو. بس انت ايه خمدي بس انت يعني خمسة اجواء بس سيمو تخيلت اخوة كلهم زمر اخوة بغداد ومحك اخوة ومتعال اخوة يا للزور واتخ يعني خمدي يعني مختلفة من أطلع ليه يعني مخمرتا حفلات وسهرات وقعدات كلها بغداد يتوخوا. هدي أنا بغزا يختلخ أنا تري يا لسور شافيرة دخي زر يطلبية أو خبت مولادة قاله. أكيد أولا أني يعني مشاركة نقاب تعليم مسيحي كاويلو خنشاطات دت كريسماس وكمريلو محكي ملبيلو خنشة أني وخنشة أخني كمرخ طفل يسوع إلي. وطبعا من أول يوم من خدت تريسر أخني شريت له وردية 40 كم رخلة أربيش لا ملغ مريم. فهي يعني قم صالخ كل يوم كل يوم كل يوم قتوي شموع قملقي أنا قملقي شموع وقتو قم صالخ من تسبيحة قم صالخ بختها يد يا مريم كم رخلة وكلها قم صايلة منن وقلبي. وبصراحة يعني أنا قالت بالشجرة قامت تخلى قامت وين أنا بجانا قامت تخلى هذا غدلي يعني ساعدي لي منها وقتت كريسماس هم يعني كتيت إشاع مشيحة وأدخل يعني هي قد يعطيك قد إيه. قد ملفت أكيد هاي أجواء قدنا من جان أكيد أساسة ميلاد هم خملاننا وهم روخاناينا إبن أمرخ إنه إيه. عيدنا المولاد تمارن إيشع مشيخة وإزاريت له خبة بيا طريقة رابقة مخبنا طريقة جديدة. بالنسبة إلى أنتخن رابا سدنتن حكيت لن إلو دخ مديتنا ديكور فكرة ماني وأن ألوان هاوي وقاو. بصراحة أنا خمسة ألوان اتوالي قديم وخمسة جمتالي خاتي وشجرة أشد يعني خطة قمت هنا حتى شجرة خطة متالي ومن ديان أشد أمران خمدي مختلفها وكل شاتة كل شاتة نفس الشجرة قمت فنوالا فبيلي اتوالي خمسة ألوان فمري يعني مش ضري متالي وقاتي خمسة خت ألوان خين نفس الشيء ألوان من خمدي بتيخي لكل علمة كده سموق وزهير أو سموق وشين. فأنا من لا أذكرت من هاي خمندي لون شرابي وأتخاني من دياني مخبلة خويا خمندي مختلف. إيه رابه لسنت هو برخت قالوخن. أنا بزمان هم زمن مدنا يا للسور همين خزم عرفيلي لقاني مضيلة مقاني شموخ بشينا ميل الشموخ اللي من صف مقيت ليه ست سكول لكاس مدرسة قروزة كازن قروزة كازن وكاس تعليم مسيحي صح؟ ما قام الفيلوخ تعليم مسيحي؟ كبيرة بس بكم زامرة حياتي على هناطرة شمخ آتي؟ أليتا مدرسة لها؟ إيه هي صف أولي صح؟ أليتا دخزت أجواء كريسمس عجبيلخ؟ مرئي يعني دائما أدخل هون أنا بس قم كاميرا. اكيد يعني ناشي خازي غريب خمسة بش عاقل لا بصراحة يالي عاقلين يعني باشينا قد حلقة بلاطي دايزه اكيد ناشي قبيته بش براحة توتيا. ما بطلبيتم بابا نويل اي شيتا؟ ما بطلبيتم بابا نويل؟ ساعات. غششنخ، okay، ساعات، wow، عجب ال time management ها، إدارة خمسة وقت. كباري. ودي توقع أمر سيارة. والسيارات ما شاء الله، يعني بيت مليان السيارات. ما شاء الله، إيه. بالفعل أطفال دائما كل طوبات ين سيارات. هما يباتن زدة. عاد ما كبد ما تلغ بابا نويل، ما كبد ما تلغ. لا. بابا نويل. محضرة ديارة فكري. أهم شيء هدية هي ما تهويلتي مشكلة. اكيد، انا اجواء بسيمن. إيه. اختم من تخرنياتو خليتن هدية مميزة وتنشقيل اللو فشتلق بالوخن هالهدية. أخني بصراحة جميتن كل الوقتات هدية نيلا، يعني قد بصخي يالا قد بصخي خزمان. أي. الغداد وجماعة أكيد أنا الغداد بش جمعيات هدية. بسيمة، أنا بس أنا بالسنتل. قصدي أكيد. قد إيه. شنو سورياتي ولا خن هدية خن بابا أكيد. نويل. قامت إيه فترة إيه فكرة التوا قامت إيه فكرة التوا بصراحة، يعني لو فكرة قاود إنه هدايا متفيقات وقامت مديان لتوا بصراحة. كمان أنا خمري ما تخرم سيكوتين كمان أني. okay. آه، يعني شولة إيدي. إيه. لا. شولت إيدي hand مخبل. made، هي حس كده من hand made رسامة لش. آه، ألماني بويا. إيه. بلطة. أكيد اليمة. تتمنى خن رابا بسمتيوا وهذا دخت يمري مع الأسف مطيلا ختامة خرزن إن مغبيتون قدميتون تهاني قخزمانو خن عن طريقة قناة عراقية سورييتا. قميتا إيدا قنبار إيدت بيلدا إيدت هويت الماراني شو مشيحة وإيدت درشاتا قدشتا الكل ناشي كل مشيحة إيد إيتا كل مشيحة قوش أقلاوة قاود عنكاوة يعني كل عراق يمرخ. كتينا. أن خارج عراق جيتي نشواتا كبيرة تيجا كل دولات بربزينة كله آلام بارخ لإلو آلام قادش لإلو شين وشلام دار بيناتن لبدي شوق هويت دماراني شو مشيحة هاوية برختا أولا الكلوخن القناتوخن وبصيخوتا هاويتون على منزحلوخن كله شولانوخن. هيد بس انت اجمعين. على يولوخن الصحة والعافية. كارين المخبت أتقدمت تهاني ديدخ خزمانخ. أكيد، أولا بشنك ما تخلوخن وبشنك ما تخلق قناة عراقية سريانية. هاي تراب بس. وأنا أجواء بسيمة وكديتون خلنا برامج بسيمة إن شاء الله وهر موفقين هاويتون، وأكيد شلامك كمان كله داشت شميلا كله داشت خازيلا وكلو جماعة وخزمانا نقعد خارجينا ومحكمين عراقينا وإدها بريخة مقدما وشاتج هي برختا إن شاء الله اجمعين. اكيد، هو شي توخن ادوخن هاي بريخ وان شاء الله شي تتمنتيته هاي قالوخن، واكيد قا كل خزيانا واكيد قا كادرة عراقية سرييتا وهر من لخابت مخبن امرا قا خزيانا خبي وهاتم بسيمة خزيتنا خلقتن قا اديو اكيد سبريتنا بين خلقاتنا بتاية من كل بتة خاتة وشم شلامة.